റാത്തീബ് ആരംഭിക്കുകയാണ്. എല്ലാവരും ദൂരെയുള്ളവരെല്ലാം മജ്ലിസിൽ വന്നിരിക്കുക. അല്ലാഹു നമ്മുടെ മജ്ലിസ് സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. അവൻ്റെ ദാകിരീങ്ങളിലും ഷാകിരീങ്ങളിലും അല്ലാഹു നമ്മെ എല്ലാവരെയും ഉൾപ്പെടുത്തി തരുമാറാകട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഇലാ ഹദ്റത്ത് സയ്യിദുൽ മുസ്തഫ വശഫീനൽ മുഖ്തഫ വമൗലാൽ മുജ്തബ മുഹമ്മദിൻ സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വആലിഹി وصحبه وسلم. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض. من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يعيتون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. إن الدين عند الله الإسلام. قل اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير. تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب. لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوا يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت. ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما عملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين.
يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا يا أرحم الراحمين ارحمنا لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر سبحان الله وبحمده سبحان الله العظيم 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 ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا اغفر لنا وتب علينا إنك أنت التواب الرحيم اللهم صل على محمد اللهم صل عليه وسلم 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 أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق أعوذ بكلمات الله التامات كلها من شر ما خلق بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا رضينا بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا بسم الله والحمد لله الخير والشر بمشيئة الله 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 آمنا بالله واليوم الآخر وبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا آمنا بالله واليوم الآخر تبنا إلى الله باطنا وظاهرا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف عنا وامح الذي كان منا يا ربنا واعف عنا وامحو الذي كان منا يا ربنا واعف
عنا وامح الذي كان منا. يا ذا الجلال والإكرام أمتنا على دين الإسلام. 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 يا قوي يا متين اكف شر الظالمين. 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 أصلح الله أمور المسلمين صرف الله شر المؤذين. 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 يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير. يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير. يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير. يا علي يا كبير يا عليم يا قدير يا سميع يا بصير يا لطيف يا خبير. يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم. يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم. يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم. يا فارج الهم ويا كاشف الغم يا من لعبده يغفر ويرحم. نستغفر الله رب البرايا ونستغفر الله من الخطايا. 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 بشيرا بالصلاة طه نبيا وارفعا شيخنا وليا رضيا. لست أنسى الحباب ما دمت حيا إذ بنوا بالنبى مكانا قصيا. فتلوا آية الوداع فخروا خيفة البين سجدا وبكيا. وبذكرهم تصيح دموعي كلما اشتد بكرة وعشيا. وأنادي الإله من عظم شوقي كمناجاة عبده زكريا. واختفى نورهم فعدت أنادي في ظلام الدجى نداء خفيا. وحان الحلم بالفراق فهب لي ربي بالقرب من لدنك وليا. يا خليلي يا خلياني بعشقي أنا أولى بنار حبي سليا. أنا في
بنظيري وحبي وقلبي لست أدري أيهم أشد عتيا. أنا شيخ الغرام من يقتدي بي في الهوى واهده صراطا سويا. أنا ميت الحباب يوم أراهم ذلك اليوم يوم أبعث حيا. واستجيب سيدي دعائي لأني لم أكن بالدعاء ربي شقيا. واستجب سيدي دعائي لأني لم أكن بالدعاء ربي شقيا. واستجيب سيدي دعائي لأني لم أكن بالدعاء ربي شقيا. صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى. صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى. مرحبا مرحبا وأهلا وسهلا لعبيد دنوا إلى باب مولى. صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى. بسطوك فضلة وافتقاري بوداد النشا بقلب تملى. صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى. وأداروا جفونهم طول ليلة خوف ما يفطرون النحو ليلا. صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى. وسقاهم حبيبهم نهل عشق فغدوا نحوه سكارى وميلا. صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى. طلع الله تاج عز عليهم يا له حبي اللآل والعلا. صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى. فلهم أوجه تنير الظلام وآيات تضابل الخير كلا. صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى. ألسنتهم تقول أستغفر الله كل حال يليق مما سوى الله. صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى. أستغفر الله مما سوى الله وكل شيء يقول الله. أستغفر الله مما سوى الله وكل شيء يقول الله. أستغفر الله مما سوى الله وكل شيء يقول الله. أستغفر الله مما سوى الله وكل شيء يقول الله. أستغفر الله مما سوى الله وكل شيء يقول الله. أستغفر الله مما سوى الله وكل شيء يقول الله. أستغفر الله مما سوى الله وكل شيء يقول الله. أستغفر الله مما سوى الله وكل شيء يقول الله. بناسة ذكرهم جاهدوا مع نفس أمارة لهم غير الله. صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى. لا ترى منه مصيبة لفظة الله ونفوا غيره بلا لب إلا. صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى. لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله أيها الحاضرون ذكر ربي دونكم صبلهم فتهدي إلى الله صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى أوتاغ القادر صراط سبيا إن فيه البسول لله سهلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى والزموا رتبته واظبين وحذار الفطور والكسل ملا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى هو يسيري بكم إلى الملكوت من قضاء لظامة بإلا الله صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى إلا الله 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 جللوا ربكم بلفظ الجلالة جبروتي ذكركم يا أخلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى نور الله صدركم بانجلاء عين غيرية بالله الله صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى الله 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 الله
الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله لا تضيع نفائس العمر وقتا بسوى ذكر هواب تجلى صلوات الكريم شهر وحولا ألف ألف على الرسول المعلى قوم أفنوا وجودكم على من لا أوتي جمعا بذكر نفس توالى صلوات الكريم شهر وحولا ألف ألف على الرسول المعلى يا مجازي على من ظل شاهد واحدا في الوجود كي تضمحلا صلوات الكريم شهر وحولا ألف ألف على الرسول المعلى أحسل العوالم بانعدام من ثبوت الوجود لله لله صلوات الكريم شهر وحولا ألف ألف على الرسول المعلى الله موجود بالوجود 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 الله موجود ليس شيء سواه وبسطير الضمير عتما محلا صلوات الكريم شهر وحولا ألف ألف على الرسول المعلى لازموا
ذكركم بهو الله وبهاه وهو الله قولا. صلوات الكريم شهر وحولا ألف ألف على الرسول المعلى. هو الله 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 الله هو الله هو الله هو الله الله هو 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 الله. هو القادري قطب الوجود محيي الدين ولي من عز جل. صلوات الكريم شهر وحولا ألف ألف على الرسول المعلى. فهو يحيي قلوبكم بالرشاد ولكم من مريده نال نيلا. صلوات الكريم شهر وحولا ألف ألف على الرسول المعلى. احضروا ذكر دستگير قلوبا فهو حق تحق ذكرا جميلا. صلوات الكريم شهر وحولا ألف ألف على الرسول المعلى. حق تو حق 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 حق تو حق. من هدى الله فهو جمعا وفرقا محتدل للبقاء مهما تخلى. صلوات الكريم شهر وحولا ألف ألف على الرسول المعلى. اهتدوا بمقالكم أنت الهادي أنت الحق فليس الهادي سوى الله. صلوات الكريم شهر وحولا ألف
ألف على الرسول المعلى. أنت الهادي أنت الحق ليس الهادي إلا هو. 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 من أراد الرقي فالله كافي فهو يعليه بتراقي لأعلى. صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى. إذا ما فنيت لله كلا حسبي الرب ما بقلبي غير الله. صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى. حسبي ربي جل الله ما في قلبي غير الله. نور محمد صلى الله لا إله إلا الله. حسبي ربي جل الله ما في قلبي غير الله. نور محمد صلى الله لا إله إلا الله. حسبي ربي جل الله ما في قلبي غير الله. نور محمد صلى الله لا إله إلا الله. حسبي ربي جل الله ما في قلبي غير الله. نور محمد صلى الله لا إله إلا الله. حسبي ربي جل الله ما في قلبي غير الله. نور محمد صلى الله لا إله إلا الله. حسبي ربي جل الله ما في قلبي غير الله. نور محمد صلى الله لا إله إلا الله. حسبي ربي جل الله ما في قلبي غير الله. نور محمد صلى الله لا إله إلا الله. حسبي ربي جل الله ما في قلبي غير الله. نور محمد صلى الله لا إله إلا الله. صلوا على شفيع الرسول ما استطعتم وسبحوا الله طولا. صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى. احمدوه وكبروه ثلاثا مع 30 ذاك فاكم سبيلا. صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى. سبحان الله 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 سبحان الله. الحمد لله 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 الحمد لله
الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله الله أكبر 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 كبيرا والحمد لله كثيرا وسبحان الله وبحمده بكرة وأصيلا لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد اذكروا الله قومي ذكرا كثيرا واتقوه ورقبوه كفيلا صلوات الكريم شهرا وحولا الفائف على الرسول المعلى إن أردتم وصال جمع الأحبة فذو الحي القيوم دعوا جزيلا صلوات الكريم شهرا وحولا الفائف على الرسول المعلى حي قيوم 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 الله لا إله إلا هو الحي القيوم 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 واختموا بردكم بتهليل ذكري واذكروه كما هداكم طويلا صلوات الكريم شهرا وحولا الفائف على الرسول المعلى لا إله إلا الله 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 لا إله إلا الله
لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم رب صل على النبي وسلم وعلى الآل ما يزارون النملا وارحم القائلين نسلا لأحمد واعف عنه الذنوب يا خير مولا وعن الحاضرين والذاكرين وعمهم كل داهيات وذلا وختام الجميع حاسب وسلم كلهم ثم كلهم يا جليلا صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى المعاذ من شر الشيطان ومن المخزيات في كل أحيان بسم الله ابتدأت ربي دعائي فلك الحمد دائما يا رجائي صلوات الكريم شهرا وحولا ألف ألف على الرسول المعلى يا رب صل وسلم على النبي والآل والصحب وزدهم مرتبا يا رب صل وسلم على النبي والآل ما لاح العوالم من هبا يا رب صل وسلم على النبي والآل ما سمع الأذان مرتبا يا رب صل وسلم على النبي والآل ما قال المصلي مرحبا يا رب صل وسلم على النبي والآل ما وعظ الخطيب وأحربا يا رب صل وسلم على النبي والآل ما هب الصبا نحب القبا يا رب صل وسلم على النبي والآل ما لب الحجيج وقربا يا رب صل وسلم على النبي والآل ما شم الكرام شهد الحبا يا رب صل وسلم على النبي والآل ما أطر سرات للحبا يا رب صل وسلم على النبي والآل ما فاح المصلي أطيبا يا رب صل وسلم على النبي والآل ما نال المسلم منصبا يا رب صل وسلم على النبي والآل ما سجع الحمام واجببا يا رب صل وسلم على النبي والآل ما صدق القطوة وأصوبا يا رب صل وسلم على النبي والآل ما صدح البلابل ويهبا يا رب صل وسلم على النبي والآل ما لمح سراب والهبا يا رب صل وسلم على النبي والآل ما ضاء السراج ورحبا يا رب صل وسلم على النبي والآل ما صار شراب وأحذبا يا رب صل وسلم على النبي
والآل ما أبدى التراب مذهبا يا رب صل وسلم على النبي والآل ما بشر رياح وصيبا يا رب صل وسلم على النبي والآل ما الأثمار طابت من سبا يا رب صل وسلم على النبي والآل ما صغت القلوب إلى النبا يا رب صل وسلم على النبي والآل ما غفر المهيمن مذنبا يا رب صل وسلم على النبي والآل ما ستر العليم محيبا يا رب صل وسلم على النبي والآل ما الأبدان صحت من وبا يا رب صل وسلم على النبي والآل ما نفع دواء مجربا يا رب صل وسلم على النبي والآل ما شرك يزاح مغربا يا رب صل وسلم على النبي والآل ما الإيمان زاد مقربا يا رب صل وسلم على النبي والآل ما الإسلام دين مجتبى يا رب صل وسلم على النبي والآل ما توحيد تشبيها أبا يا رب صل وسلم على النبي والآل ما العرفان وعذب مشربا يا رب صل وسلم على النبي والآل ما نار الفؤاد مهذبا يا رب صل وسلم على النبي والآل ما كمل اليقين تغلبا يا رب صل وسلم على النبي والآل ما الإخلاص أنجح مطلبا يا رب صل وسلم على النبي والآل ما حصل الفناء تقربا يا رب صل وسلم على النبي والآل ما جمع البقاء محوا سبا يا رب صل وسلم على النبي والآل ما التمكين زانة الدبا يا رب صل وسلم على النبي والآل ما التهليل فينا موجبا يا رب صل وسلم على النبي والآل والصحب وزدهم مرتبا بالله نرجو أن تشفع سيدي في كل من صلى عليك وأطربا لا زال من صلى عليك وسلم محبوب من فرض الصلاة وأوجبا غفرانك اللهم ربي لي وللحسين فارحمنا وصلنا معتبا فضلا لهذا القاهر محمد ولمن أحب وحسلنهم مأربا يا رب بلغ قصدنا وخيطامنا حسن بجاه مكلم خشف الظبا يا حي يا قيوم فضلك أوسع من ذنبنا فلكم وكم لك موهبا حسنا ختامنا أهل الثناء مثل ما حسنت ختما زاهنا يا رب صل وسلم على النبي والآل والصحب وزدهم
مرتبى إلى حضرة سيد الأولين والآخرين وأفضل الخلائق أجمعين صلى الله وسلم وبارك عليه وآله وصحبه أجمعين ثم إلى أرواح جميع الأنبياء والمرسلين بارك كل من مصابهم وطباعهم أجمعين. الفاتحة. الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى أرواح ساداتنا أبي بكر وعمر وعثمان وعلي وبقية العشرة المبشرة والحسن والحسين وحمزة والعباس وسائر المهاجرين والأنصار وأزواج رسول الله بنات رسول الله باقي صحابة رسول الله صلى الله وسلم عليه وعليهم أجمعين. ثم إلى أرواح التابعين وتابعي التابعين فضلا إلى ساداتنا أبي حنيفة الكوفي مالك المدني والشافعي المصري والحنبلي البغدادي وأساتذتهم وتلامذتهم نفعنا الله بعلومهم وحمانا نافات الدارين وبركاتهم رضي الله عنهم ورضوا عنه. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. السلام عليكم ورحمة الله. ما شاء الله. ലാസ്റ്റത്തെ കാര്യക്രമം ദുആ കാര്യക്രമമായിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് അതിനിടയ്ക്ക് ചെമ്മ ആൽമാർക്ക് ദുആ കൊണ്ട് വസിയത്താക്കിയാണ്. ചെമ്മ ആൽമാർ ദ്വാരക്ക് മെയിനായിട്ട് സംഭാവന എടുത്ത് പറ്റിയാറ് ഇൻഷാ അല്ലാഹ്. ഇൻഷാ അല്ലാഹ് അതിനിടയ്ക്ക് ദ്വാരക്ക് വേണ്ടി മുന്നോറോ ആരെങ്കിലും എന്തെങ്കിലും സംഭാവന കൊടുക്കണമെങ്കിൽ ബഹുമാനപ്പെട്ട തങ്ങളെന്ന കൈ മുസാഫത്താക്കിയിട്ട് തങ്ങളെ കയ്യിലൊന്ന് സംഭാവന കൊടുത്തിട്ട് ഇൻഷാ അല്ലാഹ് നിങ്ങൾക്ക് ലാസ്റ്റിൽ എല്ലാവരും ദ്വാരന്നിട്ട് നിങ്ങൾക്ക് പ്രത്യേകമായിട്ട് തബറുക്ക് വെച്ചിട്ട് എല്ലാവരും ആ തബറുക്ക് എടുത്തുകൊണ്ട് ഇപ്പോൾ കേട്ടോണ്ട് ദുആ തീരാണ്ട് ആരും പോയാറുണ്ട്. എല്ലാവർക്കും തബറുക്കുണ്ട്. ബഹുമാനപ്പെട്ട മഹാന്മാരായ തങ്ങൾമാരെയില്ല ഞങ്ങൾ ബഹുമാനിക്കുന്നതും ഞങ്ങളെ പിരിച്ചുവെക്കുന്നതല്ല പരിശുദ്ധമായ ഖുർആൻ ഞങ്ങൾക്ക് തെരുമ്പാട്ടിയ വിഷയ മുത്തനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തെരുമ്പാട്ടിയ വിഷയ മഹാന്മാരല്ല ചൊന്നു യാ ആല ബൈതി റസൂലില്ലാഹി ഹബ്ബുകും ഫർളും മിനല്ലാഹി ഫിൽ ഖുർആനി അൻസലഹു യകഫീകും മിൻ അളീമിൽ ഫഖരി അന്നകും മൻ ലം യുസല്ലി അലൈക്കും ലാ സ്വലാത്തഹു. ഞങ്ങൾ നിസ്കരിക്കുന്ന നിസ്കാരം ഞങ്ങളുടെ പരിപൂർണമാവണമെങ്കിൽ ആ മഹാന്മാരായ അഹ്ലു ബൈത്ത് മുത്തനബി കുടുംബത്തിൽപ്പെട്ട തങ്ങന്മാരെ അങ്ങക്ക് ദ്വാർന്നിട്ടില്ലെങ്കിൽ ഞങ്ങളുടെ നിസ്കാരമേ പരിപൂർണ്ണ ആവുലണ്ടായിട്ട് മഹാന്മാരല്ല ഞങ്ങൾക്ക് വഴിപാട്ടിയത്. അത്തരത്തിലുള്ള മഹാന്മാരെ ദുആ കിട്ടുന്ന വലിയ ഭാഗ്യ അല്ലാഹു തആല ബഹുമാനപ്പെടുന്ന ഞങ്ങൾക്ക് പരിപൂർണമായ ആഫിയത്ത് ആരോഗ്യം ദീർഘായുസ്സോടുകൂടി നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. ثم إلى روح شيخ الطريقة وإمام الحقيقة المحبوب السبحان والمعشوق الرحمن سراج الأحباب وتاج الأقطاب الشيخ محي الدين عبد القادر الجيلاني رضي الله عنه. ثم إلى روح صاحب المناقب الجلية والمراتب العالية القطب الفريد الغوث الوحيد والسيد الشيخ أبي الحسن علي الشاذلي رضي الله عنه. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى روح شيخنا القدر السيد محي الدين محمد البخاري وتلميذ العارف الكامل الولي عمر القاهري قدس الله سرهم العزيز وعطر مقبرهم الإبريز. ثم إلى روح شيخنا وأستاذنا وارشدنا والكامل الزاهد والحالم العابد ذي الأوصاف المعظمة والأخلاق المكرمة الشيخ عبد القادر القادري القاهري المولد والكركري المرقد نبر الله ضريحه وضراهي المدفونين حولها. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى أرواح علمائنا الكركرين والقاهرين
مشايخنا القادرين رحمهم الله وأعاد عليهم بركاتهم وبركاتهم قبلهم ثم إلى روح والدنا الشيخ أحمد ووالدتنا آمنة نبر الله ضريهم وإبراهيم المغفور حولهم وغفر لنا ولهم أجمعين ثم إلى روح الإمام صاحب الراتبة الجلالية وهذه الطريقة القادرية العلامات الروسية قرب الله الحلوة القدسية ثم إلى روح ولده القطب وحيد الزمان السيد عبد القادر صاحب الخلوة رضي الله عنه. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى روح زكمة الولي الواصل والشيخ الكامل شاهي الحمد صاحب الجلوة رضي الله عنه. ثم إلى روح مرشدنا الولي تيكا أحمد عبد القادر المشهور بشيخنا رضي الله عنه. وإلى أرواح وصوله وفصوله نوابهم وخدمهم وحشمهم وطبهم وأزواجهم أجمعين. ثم إلى أرواح سائر أولياء الله تعالى في مشارق الأرض ومغاربها إن الله يحمينا بحمايته ويمدنا بمدده ما ينفعنا ببركاتهم في الدارين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ثم إلى أرواح آبائنا وأمهاتنا وأشقائنا وإخواننا وأخواتنا وأعمامنا وعماتنا وأخوالنا وخالاتنا وأزواجنا وأصهارنا وأنصارنا ومحابنا ومن لهم حق علينا وقرابة كل منا ومنكم يا حاضرون. غفر الله لنا ولكم ولهم أجمعين. ثم إلى أرواح المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات من لدن آدم عليه السلام إلى يوم القيامة أينما كان وأينما كان الكائن منهم. غفر الله لنا ولهم أجمعين. لعل الله يؤتي كل سائل سؤله ألا ما يرضي الله ورسوله. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. അസ്സലാമു അലൈക്കും തങ്ങൾ ഞങ്ങളെ ജമാഅത്തിലെ മാജി കാര്യദർശിയായിട്ട് ചെമ്മ വർഷ പള്ളി വേണ്ടി സേവയാക്കിയ യോജ അനീഫാക്ക ഉഷാർലാൻഡ് ഹോസ്പിറ്റലിൽ ഗാന്ധി ഹോസ്പിറ്റലിൽ അഡ്മിറ്റായിരുന്നു. ഒരു മൂത്ര ഇൻഫെക്ഷൻ ആയിട്ട്. പിന്നെ ഞങ്ങളെ അബ്വാക്ക ഞങ്ങളെ കറണ്ട് വിഷയമുള്ള പള്ളി വന്നിട്ട് എപ്പോഴും സറാക്കിച്ചുണ്ടെന്ന് അബ്വാക്ക ഉഷാർലാൻഡുണ്ട്. ചെമ്മ ആൾമാർ ഉഷാറിലാക്കല്ലുള്ള എല്ലാവർക്കും പരിപൂർണമായ ആഫിയത്താരോഗ്യം അല്ലാഹു തആല കൊടുക്കട്ടെ ഇൻഷാ അല്ലാഹ്. അങ്ങ് പതുവാർക്കട്. അതേപോലെ ചെമ്മ ആവശ്യത്തിൽ ചെമ്മ ബേജാറിൽ ചെമ്മ പ്രയാസങ്ങളുള്ള ചെമ്മ ആൾമാരുള്ള വിവാഹപ്രായമെത്തിയ ചെമ്മ സഹോദരിമാരുള്ള മങ്ങത്തേക്ക് ടൈമായിട്ടുള്ള ചെറിയ ചെമ്മ ബാലക്കാരുള്ള എല്ലാവർക്കും അല്ലാഹു തആല ഇണകളെ നൽകി അനുഗ്രഹിക്കുമാറാകട്ടെ ഇൻഷാ അല്ലാഹ്. തങ്ങൾ ദ്വാരക്കട്. പരിശുദ്ധമായ ജലാലിയ റാത്തീബ് നമ്മൾ ചൊല്ലി അല്ലാഹു നമ്മിൽ നിന്നും സ്വീകരിക്കുമാറാകട്ടെ. വളരെ മഹത്വമേറിയ ശഅബാനിൻ്റെ ഒരു രാത്രിയിലാണ് നമ്മൾ ഒരുമിച്ച് കൂടിയിട്ടുള്ളത്. പരിശുദ്ധ റമദാൻ വളരെ ചുരുങ്ങിയ ദിവസങ്ങൾക്കുള്ളിൽ നമ്മിലേക്ക് കടന്നു വരികയാണ്. അല്ലാഹുമ്മ ബാരിക് ലനാ ഫീ റജബിൻ വശഅബാൻ വബല്ലിഗ്നാ റമദാൻ. റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങൾ നമ്മോട് ദുആ കൊണ്ട് പറഞ്ഞത് റജബിലും ശഅബാനിലും ബർക്കത്തിന് വേണ്ടി ദുആ ചെയ്യുകയും റമദാനിനെ നമ്മിലേക്ക് എത്തിച്ചേരുവാൻ വേണ്ടി ആഗ്രഹിക്കുകയും ചെയ്യണമെന്നുള്ളതാണ്. അതിൽ മഹത്വമേറിയ റജബ് മാസം കടന്നുപോയി, ശഅബാനും തീരാറായി. ഈ മാസങ്ങളിലും ഈ ദിനരാത്രങ്ങളിലൊക്കെ നമ്മൾ എത്രമാത്രം അല്ലാഹുവിലേക്ക്
ഇബാദത്തുകൾ കൊണ്ട് അടുത്തു എന്നുള്ളത് ഓരോരുത്തരും അവരുടെ ഹൃദയങ്ങളോട് ചോദിക്കേണ്ട ചോദ്യമാണ്. അല്ലാഹുമ്മ ബാരിക് ലനാ ഫീ റജബിൻ വ ശഅബാൻ. റമളാൻ പിന്നാലെ വരുന്നതിൻ്റെ കാരണം കൊണ്ട് ഞാൻ പ്രസംഗിക്കാൻ സംസാരിക്കേണ്ട കുട്ടി കൊണ്ടുവരാൻ പാടില്ല. അപ്പം കൊണ്ട് റമളാൻ കടന്നു വരുന്നു എന്നുള്ളതിൻ്റെ കാരണമായി അതിന് മുമ്പിലുള്ള 2 മാസത്തിന് അള്ളാഹു ബഹുമാനിച്ചു. അപ്പോൾ അതിൻ്റെ മഹത്വം റമളാനിൻ്റെ മഹത്വമാണ്, റമളാനിൻ്റെ പവറാണ്. അതിന് മുമ്പിൽ വരുന്ന 2 മാസങ്ങളെയും അള്ളാഹു ബഹുമാനിച്ചു കളഞ്ഞു. നമ്മോട് ബഹുമാനിക്കാൻ പറഞ്ഞു, ബർക്കത്തിന് ദുആ ചെയ്യാൻ വേണ്ടി. ആ ബർക്കത്തും അള്ളാഹുവിൻ്റെ അനുഗ്രഹവും നമുക്ക് ലഭിക്കണമെങ്കിൽ ഈ റജബിലും ശഅബാനിലും ഒക്കെ നമ്മുടെ മനസ്സും ശരീരവും ശുദ്ധമായിരിക്കണം. അള്ളാഹു ഇതിന് തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. കൂടുതൽ അള്ളാഹുവിലേക്ക് ഇബാദത്തുകൾ ചെയ്തുകൊണ്ട് അള്ളാഹുവിലേക്ക് തൗബ ചെയ്ത് മടങ്ങിക്കൊണ്ട് പരിശുദ്ധ റമളാനിനെ സ്വീകരിക്കുവാൻ നമ്മുടെ മനസ്സും ശരീരവും ഒരുങ്ങിയിരിക്കണം. ആ നിലക്കായിരിക്കണം നമ്മൾ പരിശുദ്ധ റമളാനിനെ വരവേൽക്കുന്നത്. റമളാനിൽ ദുആ കൊണ്ടും ഇബാദത്തുകൾ കൊണ്ടും അള്ളാഹുവിലേക്കുള്ള ഇസ്തിഗ്ഫാറുകൾ വർദ്ധിപ്പിച്ചുകൊണ്ടും മറ്റുള്ള ഇബാദത്തുകളും സുന്നത്തുകളും എല്ലാം വർദ്ധിപ്പിച്ചുകൊണ്ട് ഒന്നിനിരട്ടിയും അതിൻ്റെ ഇരട്ടിയും 10 ഇരട്ടിയും ഒക്കെ പ്രതിഫലം അല്ലാഹു വാഗ്ദാനം ചെയ്തിട്ടുണ്ട് ഓരോ നന്മക്കും പരിശുദ്ധ റമളാൻ. ആ പരിശുദ്ധ റമളാൻ അതർഹിക്കുന്ന ബഹുമാനത്തോടെയും ആദരവുകളോടെയും നമ്മൾ സ്വീകരിക്കുകയും തഖ്വയിൽ അധിഷ്ഠിതമായി ജീവിച്ചുകൊണ്ട് ഇനിയുള്ള നമ്മുടെ ജീവിതം അല്ലാഹുവിലേക്ക് സമർപ്പിച്ചുകൊണ്ട് ജീവിക്കുകയും വേണമെന്ന് ഈ സമയത്ത് ഞാൻ എന്നോടും നിങ്ങളോടും വസിയത്ത് ചെയ്യുകയാണ്. അല്ലാഹു തൗഫീഖ് നൽകുമാറാകട്ടെ. ദുആയിലേക്ക് പ്രവേശിക്കുന്നു. എല്ലാവരും നല്ല ഇഖ്ലാസോടുകൂടി ആമീൻ ചൊല്ലുക. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا مولانا محمد. اللهم صل صلاة كاملة وسلم سلاما داما على سيدنا محمد الذي تنقل به العقد وتنفرج به القرب وتقضى به اللوائج وتنال بالرغائب وحسن الخواتم ويستسقى العظام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم اغفر مثل ثواب ما قرأناه هذه هدية واصلة ورحمة نازلة وبركة شاملة منا إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم ثم إلى أرواح آبائه وإخوانه من الأنبياء والمرسلين ثم إلى حضرات الصحاب البدريين والنهديين والخندقين والهنينين وصائر الصحابة والقرابة كلهم أجمعين ثم إلى حضرة روح قطب الأخطاب غوث الله ومحي الدين عبد القادر الجيلاني صلى الله عليه وسلم ثم إلى حضرة روح سلطان العارفين الشيخ أحمد الكبير الرفاعي قدس الله سره العزيز ثم إلى حضرة روح سلطان الهند خواجة معين الدين جسي الأجميري قدس الله سره العزيز ثم إلى حضرة روح جدي وقرة عيني السيد محمد بابنغ الحيدروسي قدس الله سره العزيز ثم إلى حضرة روح أبي وسيدي السيد فضل بقوع الحيدروسي قدس الله سره العزيز ثم إلى حضرات جميع أولياء الله تعالى من مشارق الأرض إلى مغاربها ثم إلى حضرات جميع مشايخنا في الطرائق كلهم أجمعين. اللهم ارحم يا ربي غربتهم وآنس وحشتهم وآمن روحتهم ونفر معلتهم وارفع درجتهم يا رب العالمين.
اللهم اجمع بيننا وبينهم في جناتك جنات النعيم مع الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين اللهم بحقهم وبجاههم يسر سيرنا وسهل أمورنا واقض حاجاتنا واشف أمراضنا يا شافي الأمراض اللهم افتح لنا أبواب الخير أبواب البركة وأبواب السلامة وأبواب العافية في الدين والدنيا والآخرة إنك على كل شيء قدير اللهم بارك لنا في كل أمورنا بركة تامة كما باركت على عبادك الصالحين റഹ്മാനായ റബ്ബേ പാപികളായ ദോഷികളായ ഞങ്ങളുടെ മുഴുവൻ പാപങ്ങളെയും ഈ മജ്‌ലിസിന്റെ കാരണമായി പുറത്തു തരണേ അല്ലാഹ് ഞങ്ങൾ അറിഞ്ഞു ചെയ്തും അറിയാതെ ചെയ്തതും രഹസ്യമായതും പരസ്യമായതും വലുതും ചെറുതുമായ മുഴുവൻ പാപങ്ങളെയും ഈ മജ്‌ലിസിന്റെ കാരണമായി പുറത്തു തരണം റഹ്മാനേ ഈ മജ്‌ലിസിനെ നിന്റെ പൊരുത്തപ്പെട്ട മജ്‌ലിസാക്കി തരണം റഹ്മാനേ ഈ മജ്‌ലിസിൽ ഒരുമിച്ച് കൂടിയ മുഴുവൻ ആളുകളെയും നിന്റെ ദാക്കിരീങ്ങളിലും ശാക്കിരീങ്ങളിലും ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ് എപ്പോഴും നിന്നെ സ്മരിക്കുന്ന സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണം റഹ്മാനേ എപ്പോഴും നിന്നെ ഓർമ്മിക്കുന്നൊരു നല്ല ഹൃദയം കൊണ്ട് അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ് വേണ്ടാത്ത വികാര വിചാരങ്ങളെ തൊട്ടെല്ലാം ഞങ്ങളുടെ ഹൃദയങ്ങളെ നീ ശുദ്ധീകരിച്ചു തരണം റഹ്മാനേ ഞങ്ങളുടെ വിചാരങ്ങളും വികാരങ്ങളും പ്രവർത്തനങ്ങളും എല്ലാം പരിപൂർണമായും നിന്റെ പൊരുത്തത്തിലാക്കി തരണേ അല്ലാഹ് ഈ മജ്‌ലിസിൽ ഞങ്ങൾ ചൊല്ലിയ സ്വലാത്തുകൾ സലാമുകൾ പരിശുദ്ധ റൗളയിലേക്ക് എത്തിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനേ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം തങ്ങളുടെ തിരുനോട്ടം കൊണ്ട് ഈ മജ്‌ലിസിനെയും ഈ നാടിനെയും അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ് അവിടുത്തെ തിരുനോട്ടം കൊണ്ട് ഞങ്ങളുടെ ഹൃദയങ്ങളെയും ഞങ്ങളുടെ കുടുംബങ്ങളെയും അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനേ അവിടുത്തേക്ക് ധാരാളമായി സ്വലാത്ത് ചൊല്ലുവാനുള്ള തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനേ ഈ മജ്‌ലിസിൽ സംബന്ധിച്ചതിന്റെ കാരണമായി ഞങ്ങളുടെ ഹൃദയങ്ങളെ വിശാലമാക്കി തരണേ അല്ലാഹ് ഈമാൻ പരിപൂർണമാക്കി തരണം റഹ്മാനേ ഹിദായത്തിന്റെ വെളിച്ചം നൽകണേ അല്ലാഹ് ആഖിബത്ത് നന്നാക്കി തരണം റഹ്മാനേ മക്കളില്ലാത്തവർക്ക് ഖൈറായ മക്കളെ നൽകണം റഹ്മാനേ വീടുകളില്ലാത്തവരുണ്ട് നല്ല വീടുകൾ കൊണ്ട് അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ് പെൺകുട്ടികളെ കെട്ടിച്ചു കൊടുക്കാനുള്ളവരുണ്ട് ഖൈറായ ഭർത്താക്കന്മാരെ എത്തിച്ചു തരണം റഹ്മാനേ കടങ്ങളിൽ പെട്ടുപോയവരുണ്ട് സലാമത്ത് നൽകണേ അല്ലാഹ് എന്തെല്ലാം നല്ല ഉദ്ദേശങ്ങളുമായി ഈ മജ്‌ലിസിലേക്ക് വന്നവരുണ്ടോ ഇവിടെ ദുആ കൊണ്ട് പറഞ്ഞവരുണ്ടോ അവരുടെ ഉദ്ദേശങ്ങൾ നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനേ എന്തെല്ലാം രോഗങ്ങളുമായി മജ്‌ലിസിൽ വന്നവരുണ്ടോ ഇവിടെ ദുആ കൊണ്ട് പറഞ്ഞവരുണ്ടോ വിശിഷ്യ മാരകമായ ഹൃദ്രോഗവും എയ്ഡ്സും ക്യാൻസർ കിഡ്നിയുടെ അസുഖം പ്രമേഹം തുടങ്ങിയ പല രോഗങ്ങളെ കൊണ്ട് വിഷമിക്കുന്ന രോഗികളുണ്ട് ആശുപത്രികളിൽ വീടുകളിൽ കിടന്ന് നരകിക്കുന്ന രോഗികളുണ്ട് റഹ്മാനേ ഈ മജ്‌ലിസിന്റെ ഹക്ക് കൊണ്ട് അങ്ങനെയുള്ള മുഴുവൻ രോഗികൾക്കും ഇവിടെ ദുആ കൊണ്ട് പറഞ്ഞ രോഗികൾക്കും നീ ശിഫ നൽകണേ അല്ലാഹ് പരിപൂർണ ശിഫ നൽകണം റഹ്മാനേ അങ്ങനെയുള്ള മാരകമായ രോഗങ്ങളെ തൊട്ടും അപകടങ്ങളെ തൊട്ടും അപകട മരണങ്ങളെ തൊട്ടും ദുരന്തങ്ങളെ തൊട്ടെല്ലാം ഞങ്ങളെയും ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ടവരെയും നീ കാത്തുരക്ഷിക്കണം റഹ്മാനേ ഈ മഹത്തായ മജ്‌ലിസ് ഇവിടെ സംഘടിപ്പിച്ച ഇവിടുത്തെ ജമാഅത്ത് കമ്മിറ്റിയുടെ ഭാരവാഹികളടക്കമുള്ള പ്രവർത്തകന്മാർക്കൊക്കെയും ദീർഘായുസ്സും ആഫിയത്തും നൽകണം റഹ്മാനേ അവിടെ പ്രവർത്തനങ്ങളെല്ലാം സ്വാലിഹായ അമലായി നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ് ഞങ്ങൾക്കിവിടെ ആത്മീയമായ നേതൃത്വം നൽകി വരുന്ന ബഹുമാന്യനായ മദനി ഉസ്താദ് അവറുകൾ മറ്റുള്ള ഉസ്താദുമാരും മുഅല്ലിമീങ്ങൾ ഈ മജ്‌ലിസിലും ഈ സദസ്സിലുമെല്ലാം ഇരുന്നിരിക്കുന്ന വേദിയിലും ഇരിക്കുന്ന ഉസ്താദുമാർ അവർക്കെല്ലാം ദീനിന്റെ ഖിദ്മത്തിലായി ദീർഘായുസ്സും ആഫിയത്തും നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ് അവരുടെ ആഗ്രഹങ്ങളെ നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണം റഹ്മാനേ പ്രിയപ്പെട്ട നമ്മുടെ മുതഅല്ലിമീങ്ങൾ അവർക്ക് നാഫിയായ ഇൽമിനെ പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാഹ് ഉഖ്റവിയായ പണ്ഡിതന്മാരിൽ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനേ പരിശുദ്ധമായ ദീനിന് നേതൃത്വം നൽകുന്ന സയ്യിദന്മാർക്കും ഉസ്താദുമാർക്കും ഇനിയും ദീർഘകാലം നമുക്ക് നേതൃത്വം നൽകുവാനുള്ള ശക്തിയും
ധൈര്യവും ഊർജവും നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളിൽ നിന്ന് മരിച്ചുപോയ മാതാപിതാക്കൾ, ഉസ്താദുമാര്, സയ്യിദന്മാര് പലരും മരണപ്പെട്ടുപോയി. വിശിഷ്യ ഈ പള്ളിയുടെ ചുറ്റുഭാഗത്ത് മറവിട്ട് കിടക്കുന്നവര്, നമ്മുടെ പള്ളിക്ക് വേണ്ടി സഹായങ്ങൾ ചെയ്തവർ, ആദ്യകാലങ്ങളിൽ സഹകരിച്ചവര്, ഈ പള്ളിയുടെ കമ്മിറ്റിയുടെ ഭാരവാഹികളായി പ്രവർത്തിച്ചിരുന്നവര്, ഇവിടുത്തെ ജലാലിയ റാത്തീബിന്റെ മജ്‌ലിസുകളിൽ സംബന്ധിച്ചു കൊണ്ടിരുന്നവര് പലരും മരണപ്പെട്ടു പോയി. അല്ലാഹ് അവരുടെ എല്ലാം ഖബറിടങ്ങളും നീ സ്വർഗീയമാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. മഗ്ഫിറത്തും റഹ്മത്തും നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾക്കും ഭാര്യമാർക്കും സന്താനങ്ങൾക്കും ദീർഘായുസ്സും ആഫിയത്തും ഇസ്സത്തും നൽകി അനുഗ്രഹിക്കണം റഹ്മാനെ. പ്രിയപ്പെട്ട സഹോദരിമാർ, നമ്മുടെ ഉസ്താദുമാർക്കും മുതഅല്ലിമീങ്ങൾക്കും ഭക്ഷണം നൽകുന്ന നല്ലവരായ ഉമ്മപെങ്ങന്മാർ, ഈ മജ്‌ലിസിൽ നിന്ന് ദിക്ർ ചൊല്ലിയിട്ടുള്ള സഹോദരികൾ, അവരുടെ നല്ല ആഗ്രഹങ്ങൾ നീ പൂർത്തീകരിച്ചു കൊടുക്കണേ അല്ലാഹ്. രോഗങ്ങളെ ശിഫയാക്കി കൊടുക്കണം റഹ്മാനെ. അവരുടെ മനസ്സിന് നല്ല റാഹത്ത് നൽകണം റഹ്മാനെ. ഞങ്ങളുടെ മക്കളെ സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണേ അല്ലാഹ്. ഇരു ലോകത്തും നമുക്ക് ഗുണം ലഭിക്കുന്ന നല്ല മക്കളാക്കി തരണം റഹ്മാനെ. റഹ്മാനായ റബ്ബേ, നാട്ടിൽ കച്ചവടം ചെയ്യുന്നവർ, കൃഷി ചെയ്യുന്നവർ, ജോലി ചെയ്യുന്നവർ എല്ലാറ്റിലും നീ എല്ലാവർക്കും ബർക്കത്ത് ചെയ്യണം റഹ്മാനെ. നമ്മുടെ പ്രവാസികളായ സഹോദരങ്ങൾ, ഗൾഫുകളിലും വിദേശങ്ങളിലുമുള്ളവർ, നമ്മുടെ പള്ളിക്ക് സഹായങ്ങൾ ചെയ്തവര്, നമ്മുടെ മജ്‌ലിസിലേക്ക് സഹായം ചെയ്തവര്, നമ്മുടെ സ്ഥാപനങ്ങളെ സഹായിക്കുന്നവര്, ആ പ്രവാസികൾക്ക് നീ ബർക്കത്ത് ചെയ്യണേ അല്ലാഹ്. അവിടെ കച്ചവടങ്ങളിലും ജോലികളിലും ബർക്കത്ത് ചെയ്യണം റഹ്മാനെ. അവിടെ നാട്ടിലുള്ള കുടുംബങ്ങൾക്കും നീ ഐശ്വര്യം നൽകണേ അല്ലാഹ്. റഹ്മാനായ റബ്ബേ, എത്രയോ ആളുകൾ കടങ്ങളിൽ പെട്ടുപോയവരും ഈ മജ്‌ലിസിന്റെ ഹക്ക് കൊണ്ട് സലാമത്ത് നൽകണം റഹ്മാനെ. റഹ്മാനായ റബ്ബേ, പരിശുദ്ധ റമദാൻ കടന്നു വരുമ്പോൾ അതർഹിക്കുന്ന ബഹുമാനാദരവുകളോട് സ്വീകരിക്കുവാനും ഇബാദത്തുകൾ കൊണ്ട് ധന്യമാക്കുവാനും ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ അമലുകളിൽ പരിപൂർണമായ ഇഖ്ലാസ് പ്രദാനം ചെയ്യണം റഹ്മാനെ. പിശാചിന്റെ ശർന്ന തൊട്ട് കാത്ത് രക്ഷിക്കണേ അല്ലാഹ്. മുസ്ലിം ലോകത്തിന്റെ ഇസ്സത്ത് നിലനിർത്തി തരണം റഹ്മാനെ. വിശേഷ ഫലസ്തീനിലും സിറിയയിലും അടക്കമുള്ള രാജ്യങ്ങളിൽ നമ്മുടെ സഹോദരങ്ങൾ, സഹോദരികൾ, പിഞ്ചുകുട്ടികൾ അവിടെ പീഡിപ്പിക്കപ്പെട്ടുകൊണ്ടിരിക്കുന്നു. സംഘർഷാവസ്ഥയിലാണ് റഹ്മാനായ റബ്ബേ. ആ രാജ്യങ്ങൾക്ക് സമാധാനവും സ്വാതന്ത്ര്യവും നൽകി നീ അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. ഇസ്ലാമിന്റെ ശത്രുക്കളെ നീ പരാജയപ്പെടുത്തണം റഹ്മാനെ. അവിടെ ശക്തിയെ നീ ക്ഷയിപ്പിക്കണേ അല്ലാഹ്. മുസ്ലിം ലോകത്തിന്റെ ഇസ്സത്ത് നീ നിലനിർത്തി തരണേ അല്ലാഹ്. ഈ രാജ്യത്തും സമാധാനവും മതസൗഹാർദ്ദവും നിലനിർത്തി തരണം റഹ്മാനെ. അക്രമങ്ങളില്ലാത്ത, സംഘർഷങ്ങളില്ലാത്ത നാടാക്കി മാറ്റി തരണേ അല്ലാഹ്. റഹ്മാനായ റബ്ബേ, പരിശുദ്ധമായ ഹജ്ജും ഉംറയും സിയാറത്തും ആഗ്രഹിക്കുന്നവർക്ക് റാഹത്തോടെ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. മരിക്കുന്ന അവസരത്തിൽ പരിപൂർണമായ ഈമാൻ കൊണ്ട് ധന്യമാക്കണം റഹ്മാനെ. മനസ്സുകൊണ്ടും ശരീരം കൊണ്ടും സമ്പത്ത് കൊണ്ടും ഈ മജ്‌ലിസിനെ സഹായിച്ചവർ, സഹകരിച്ചവർ, നമ്മുടെ ചീരണിക്ക് വേണ്ടി അരി നൽകിയവർ, ഇറച്ചി നൽകിയവർ, മറ്റു സാധനങ്ങൾ നൽകി സഹായിച്ചവർ, ഈ മജ്‌ലിസിനെ സ്നേഹിച്ചവരെ നീ സ്നേഹിക്കണേ അല്ലാഹ്. ഈ മജ്‌ലിസിനെ സഹായിക്കുന്നവരെ, സഹായിച്ചവരെ നീ സഹായിക്കണം റഹ്മാനെ. ജാരിയായ സദഖയായ ഇതിനെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. സ്വാലിഹായ അമലായി സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. ഇരു ലോകത്തും അതിന് തക്കതായ പ്രതിഫലം നൽകി അനുഗ്രഹിക്കണേ അല്ലാഹ്. ഈ ജലാലിയ റാത്തീബിന്റെ മജ്‌ലിസിനെ ഈ നാടിന് അനുഗ്രഹമായി, ആത്മീയ ചൈതന്യമായി, ഞങ്ങളുടെ ഹൃദയങ്ങൾക്ക് സമാധാനമായി, ശാന്തിയായി, ഞങ്ങളുടെ രോഗങ്ങൾക്ക് ശിഫയായി, ഞങ്ങളുടെ നല്ല ഉദ്ദേശങ്ങൾക്ക് പൂർത്തീകരണമായി ഈ മജ്‌ലിസിനോട് നീ നിലനിർത്തി തരണേ അല്ലാഹ്. ഈ മജ്‌ലിസിന്റെ കാരണമായി ഈ നാടിന്റെ ആത്മീയ ചൈതന്യം നിലനിർത്തണം റഹ്മാനെ. പരിശുദ്ധമായ അഹ്ലുസുന്നത്തി വൽ ജമാഅത്തിന്റെ മഹനീയമായ പാരമ്പര്യവും നിലനിർത്തി തരണേ അല്ലാഹ്. മരിക്കുന്ന അവസരത്തിൽ റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പുഞ്ചിരിക്കുന്ന മുഖം കണ്ട് മരിക്കുന്ന സ്വാലിഹീങ്ങളിൽ പെടുത്തണേ അല്ലാഹ്.
അവസാനമായി സ്വർഗീയ ലോകത്ത് റസൂലുള്ളാഹി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ കൂടെ സജ്ജനങ്ങളോടൊപ്പം നിന്റെ ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ജന്നാത്തുൻ നഈമിൽ ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂട്ടി തരണം റഹ്മാനേ. ഞങ്ങളുടെ ജീവിതവും ഞങ്ങളുടെ മരണവും പരിശുദ്ധിയിലാക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ജീവിതവും ഞങ്ങളുടെ മരണവും നീ ഏറ്റെടുക്കണം റഹ്മാനേ. ഞങ്ങളുടെ ജീവിതവും ഞങ്ങളുടെ മരണവും പരിപൂർണമായും നിന്റെ പൊരുത്തത്തിലാക്കി തരണേ അല്ലാഹ്. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين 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 برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله.